كانادا پارلامېنتىنىڭ ئاۋام پالاتاسى 1-فېۋرال كۈنى بېلەت تاشلاپ، لىبېرال پارلامېنت ئەزاسى سامىر زۇبەرىنىڭ ئۆتكەن يىلى 6-ئايدا سۇنغان خىتايدىن قېچىپ چىقىپ، ئۈچىنچى دۆلەتتە ياشاۋاتقان خەتەر ئاستىدىكى 10 مىڭ ئۇيغۇر مۇساپىرنى كاناداغا ئورۇنلاشتۇرۇش قارار لايىھەسىنى بىردەك ئاۋاز بىلەن ماقۇللىدى. مەلۇم بولۇشىچە، قارار لايىھەسىگە ھېچقانداق بىر پالاتا ئەزاسى قارشى بېلەت تاشلىمىغان. شۇنداقلا قارار لايىھەسى كىشىلەر كۈتمىگەن بىر ئەھۋالدا باش مىنىستىر ترۇدو ۋە ئۇنىڭ كابىنېت مىنىستىرلىرىنىڭمۇ قوللاپ ئاۋاز بېرىشىگە ئېرىشكەن. بۇنىڭ بىلەن خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلغانلىقىنى ئاشكارا ئېتىراپ قىلىشتىن ئىزچىل ئۆزىنى قاچۇرۇپ كەلگەن ترۇدو ھۆكۈمىتى بۇ قارار لايىھەسىنى قوللاپ ئاۋاز بېرىش ئارقىلىق ئىرقىي قىرغىنچىلىقنى ۋاسىتىلىك ئېتىراپ قىلغان. قارار لايىھەسى 1-فېۋرال چۈشتىن كېيىن ئاۋاز قويۇلغاندا، 0گە قارشى 322 ئاۋازنىڭ قوللىشى بىلەن ماقۇللانغان. بۇ 1950-يىلى ۋە 1960-يىللاردا تۈركىيە پارلامېنتى خىتاينىڭ زىيانكەشلىكىدىن قاچقان ھىندىستان ھەم ئافغانىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەت مۇساپىرلىرىنى تۈركىيەگە يۆتكەپ كېلىش توغرىسىدا قارار ماقۇللاپ، 63 يىل ئۆتكەندىن كېيىنكى تۇنجى بىر دۆلەت پارلامېنتىنىڭ بۇ خىل قارارنى چىقىرىشى بولغان. مەلۇم بولۇشىچە، ئىرقىي قىرغىنچىلىق تىلغا ئېلىنغان قارار لايىھەسىگە باش مىنىستىر ترۇدو ۋە ئۇنىڭ كابىنېت مىنىستىرلىرىنىڭ قوللاپ ئاۋاز بېرىشى كۈتۈلمىگەن ئەھۋال ئىكەن. ئاخبارات يىغىنىغا سامىر زۇبەرى بىلەن بىللە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئەيسا، كانادا ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش قۇرۇلۇشىنىڭ دىرېكتورى مەمەت توختى، ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش قۇرۇلۇشىنىڭ قانۇن مەسلىھەتچىسى، ئوتتاۋا ئۇنىۋېرسىتېتىنىڭ ئالىي تەتقىقاتچىسى پروفېسسور مارگارېت مېككۋاي جونستون خانىم قاتارلىقلار قاتناشقان بولۇپ، يىغىندا دولقۇن ئەيسا سۆز قىلىپ، بۇ قارار لايىھەسىنىڭ ئۇيغۇرلارغا ئۈمىد بېغىشلاپلا قالماي، ئىلھام ۋە داۋاملىق كۈرەش قىلىش ئىرادىسىنى بېغىشلايدىغانلىقىنى، ئەمدىكى مەسىلە ھۆكۈمەتنىڭ ھەرىكەتكە ئۆتۈشى، پۇل ئاجرىتىپ، 10 مىڭ ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مۇسۇلمان مۇساپىرلىرىنى تېزرەك ئورۇنلاشتۇرۇشىدا قالغانلىقىنى بىلدۈرگەن. يىغىندا ئۇيغۇر ھەقلىرىنى قوغداش قۇرۇلۇشىنىڭ دىرېكتورى مەمەت توختى سۆز قىلىپ، بىردەك ئاۋاز بىلەن ماقۇللانغان بۇ لايىھە كانادا پارلامېنتىنىڭ ئىرادىسىگە ۋەكىللىك قىلىش بىلەن بىر ۋاقىتتا، بۇنىڭ بىر باشلىنىش ئىكەنلىكىنى، ئۇيغۇر تەشكىلاتى ۋە باشقا مەسئۇلىيەتچان تەرەپلەر كانادا ھۆكۈمىتى ۋە كانادا كۆچمەنلەر ئىرادىسى بىلەن زىچ ھەمكارلىشىپ، قانداق ۋاقىتتا ۋە قەيەردە قانداق ئارقا سەپ ياردىمى بولسا، شۇنى تەمىنلەشنى، خىتاي ھۆكۈمىتىگە چەت ئەلدىكى ئۇيغۇرلارنىڭ يۇرتلىرىدىكى ئۇرۇق-تۇغقان، ئائىلە ئەزالىرىنى تۇتقۇن قىلىش، گۆرۈگە ئېلىش، قورقۇتۇش، پاراكەندە قىلىشنى توختىتىشنى تەلەپ قىلغان. بۇ قارار لايىھەسى خىتاينىڭ زىيانكەشلىكىدىن قېچىپ، ئۈچىنچى دۆلەتتە ياشاۋاتقان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي ئاز سانلىق مىللەتلەردىن 10 مىڭ كىشىنى 2024-يىلدىن 2026-يىلغىچە بولغان 2 يىل ئىچىدە كاناداغا يۆتكەپ كېلىشنى ئۆز ئىچىگە ئالغان. قارار لايىھەسىنىڭ 1-فېۋرال ماقۇللانغان ئاخىرقى نۇسخىسىغا بەزى تۈزىتىشلەر كىرگۈزۈلگەن بولۇپ، ئۇنىڭدا ھۆكۈمەتنىڭ 10 مىڭ ئۇيغۇر مۇساپىرنى كاناداغا يۆتكەپ كېلىش پىلانىنى 100 كۈن ئىچىدە پارلامېنتقا بىلدۈرۈشى، شۇنداقلا بۇ لايىھە پەقەت خىتاينىڭ زىيانكەشلىكىدىن قاچقان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەر بىلەن چەكلىنىدىغانلىقى تەكىتلەنگەن ئىكەن. بۇ خۇشاللىق خەۋىرىگە بايانات بەرگەن شەرقىي تۈركىستان ئىنفورماتسىيون مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى مۇنداق دېدى: كانادا پارلامېنتىدا 10 مىڭ ئۇيغۇر مۇساپىرنى كاناداغا بىرلەشتۈرۈش قارارى 322گە قارشى 0 ئاۋاز بىلەن قوبۇل قىلىنغان. مەن ئالدى بىلەن بۇ قارارنىڭ ماقۇللىنىشى ئۈچۈن ئۇزۇن يىللاردىن بېرى تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇساپىرلار ئىشخانىسىنىڭ باشلىقى مەمەت توختىغا ۋە باشقا دولقۇن ئەيسا باشلىق بارلىق قۇرۇلتاي رەھبەرلىرىگە ئالاھىدە رەھمىتىمنى بىلدۈرىمەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئۇيغۇر خەلقىنىڭ نۆۋەتتىكى چارىسىزلىقىنى نەزەرگە ئېلىپ، 2 يىل ئىچىدە 10 مىڭ ئۇيغۇرنى كانادا دۆلىتىگە يەرلەشتۈرۈش ئۈچۈن ماقۇللۇق بىلدۈرگەن كانادا باش مىنىستىرى جاستىن ترۇدو، پارلامېنت ئەزاسى سامىر زۇبەرى قاتارلىقلارغا چىن دىلىمدىن مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئۇيغۇر خەلقى سىلەرنىڭ چىقارغان بۇ قارارىڭلارنى ھەرگىز ئۇنتۇپ قالمايدۇ. ئۇيغۇر خەلقىمىزگە مۇبارەك بولسۇن. بۇ ئۇيغۇر خەلقى ئۈچۈن بىر باشلىنىش خالاس. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېن خىتاي سەپىرىگە مېڭىش ئالدىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى پۇقراۋى جەمئىيەتلەردىن 50دىن ئارتۇق تەشكىلات ئۆز تەلەپلىرىنى بىرلەشمە مەكتۇپ شەكلىدە يوللىغان. بلىنكېنغا ئەۋەتىلگەن بۇ مەكتۇپتا بلىنكېننى خىتاي سەپىرى جەريانىدا خىتاي تۈرمىسىدىكى سىياسىي مەھبۇسلارنىڭ ئەھۋالىنى سۈرۈشتە قىلىشقا چاقىرغان. مەكتۇپتا ھەر قايسى تەشكىلاتلار خىتاي تۈرمىسىگە قامالغان كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى، سىياسىي ئۆكتىچىلەر، دىنىي زاتلار ۋە باشقا مىللەت كىشىلىرىنىڭ تەقدىرىنى ئەسكەرتىپ، شۇ قاتاردا شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلار ئازاب چېكىۋاتقانلىقى، قىرغىنچىلىققا ئۇچراۋاتقانلىقى ئالاھىدە تەكىتلەنگەن. شۇنداقلا يېقىنقى يىللاردا ئارقا-ئارقىدىن مەلۇم بولغان تۈرلۈك ھۆججەتلەرنىڭ ئۇيغۇرلارنىڭ دۇچ كەلگەن قاباھەتنىڭ قايسى دەرىجىگە بارغانلىقىنى ئاشكارا نامايان قىلماقتا. بۇ كىشىلەرنىڭ ئامېرىكا پۇقرالىقىغا ئۆتكەنلەرنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمۇ خىتاي تەرەپتىن بۇ خىل قاباھەتنىڭ دەردىنى تارتىۋاتقانلىقى دېيىلگەن. شۇ قاتاردا تۈرمىدىكى ئۇيغۇر زىيالىيلىرىدىن گۈلشەن ئابباس، قۇربان مامۇت، ئەخمەتجان جۈمە قاتارلىقلارنىڭ ئىسمى ئالاھىدە تەكىتلەنگەن. مەكتۇپتا يەنە خىتاي ئۆكتىچىلىرى، تىبەت سىياسىي مەھبۇسلىرى، خوڭكوڭ دېموكراتلىرىنىڭ قىسمەتلىرىنى ئەسكەرتىش قاتارلىق نۆۋەتتە خىتاينىڭ زۇلۇم ۋە باستۇرۇشلىرى پۈتۈن دۇنياغا يېيىلىشقا باشلىغانلىقى، بۇنداق ئەھۋالدا داۋاملىق تۈردە خىتاي بىلەن سودا قىلىشنىڭ زادىلا ئەقىلگە ئۇيغۇن ئەمەسلىكى تىلغا ئېلىنىپ، بلىنكېندىن لاگېرلارنى تاقاش، مەجبۇرىي ئەمگەككە خاتىمە بېرىش ۋە بارلىق سىياسىي مەھبۇسلارنى قويۇۋېتىشنى تەلەپ قىلىشنى بىلدۈرگەن. مەزكۇر ئوچۇق مەكتۇپقا ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسى، بوستون ئۇيغۇر بىرلەشمىسى، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇش تەشكىلاتى قاتارلىق كۆپلىگەن تەشكىلاتلار ئىمزا قويغان. خىتايدا كەم دېگەندە تۆت ئۆلكە تۇغۇلۇشنى تىزىملاشتىكى نىكاھ چەكلىمىسىنى ئەمەلدىن قالدۇرغان بولۇپ، بۇ ئاياللارنىڭ ھوقۇقى ۋە نىكاھنى قوغداشتا ئېغىر تەھدىت بولغان، شۇنداقلا جامائەت پىكرىنىڭ كۈچلۈك نارازىلىقىنى قوزغىغان. دولقۇن خەۋەرلىرىنىڭ 2-فېۋرالدىكى خەۋىرىگە قارىغاندا، خىتاينىڭ سىچۈەن، شەنشى، گۇاڭدۇڭ، ئەنخۇي ۋە فۇجيەن قاتارلىق تۆت ئۆلكىسىدە يېڭى تۇغۇلغان بوۋاقنى تىزىملاشتىكى نىكاھ چەكلىمىسىنى بوشاتقان ئىكەن. بۇنىڭدىن باشقا، يۇقىرىقى ئۆلكىلەرنىڭ ھەممىسى قانۇنسىز ۋە قانۇنلۇق يېڭى تۇغۇلغان بوۋاقلارنىڭ ئولتۇراقلىشىشىنى بىردەك قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. 1-ئاينىڭ 28-كۈنى سىچۈەن ئۆلكىلىك سەھىيە كومىتېتى 2019-يىلى ئېلان قىلىنغان سىچۈەن ئۆلكىلىك تۇغۇلۇشنى تىزىملاش مۇلازىمەت تەدبىرىگە تۈزىتىش كىرگۈزۈپ، 2-ئاينىڭ 15-كۈنىدىن باشلاپ تۇغۇلۇشنى ئىمزالاش ئوبيېكتلىرىنىڭ توي قىلغان قىلمىغانلىقى توغرىسىدىكى چەكلىمىلەرنى بىكار قىلغان ئىكەن. تەھلىلچىلەرنىڭ بىلدۈرۈشىچە، خىتاينىڭ بۇ ئەخلاققا خىلاپلىق قىلغان تۇغۇلۇش سىياسىتىنى نوپۇس كىرىزىسى كەلتۈرۈپ چىقارغانلىقىنى، خىتاي دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسى 17-يانۋار ئېلان قىلغان نوپۇس تەكشۈرۈشىگە قارىغاندا، ئەمگەك كۈچى كەمچىل بولۇش ۋە قېرىش نىسبىتىنىڭ تېزلىشىشى، شۇنداقلا خىتاينىڭ تۇغۇلۇش نىسبىتىنىڭ 60 يىلدىن بۇيان تۇنجى قېتىم تۆۋەنلىگەنلىكىنى، 2022-يىلنىڭ ئاخىرىدا يېڭى تۇغۇلغان بوۋاقلارنىڭ سانىنىڭ ئالدىنقى يىلغا سېلىشتۇرغاندا 850 مىڭ ئازايغانلىقىنى بىلدۈرگەن. قۇلاق كىرى قۇلاق يولىدىكى تېرە بەز تەنچىسى ئۆزلۈكىدىن ئاجرىتىپ چىقارغان ماددا بىلەن چاڭ-توزان، تېرە كېپەكلىرىنىڭ ئارىلىشىشى ئارقىلىق شەكىللىنىدۇ. ئۇ يات ماددىلارنىڭ ناغرىسىمان پەردىنى بىۋاسىتە زەخىملەندۈرۈشنىڭ ئالدىنى ئېلىپ، ناغرىسىمان پەردىنى قوغداش رولىنى ئوينايدۇ. ئادەتتىكى ئەھۋالدا كىشىلەر يېمەكلىكلەرنى چاينىغاندا قۇلاق ئەتراپى ھەرىكەتلىنىپ، قۇلاق كىرى ئۆزلۈكىدىن سىرتقا چىقىپ كېتىدۇ. شۇڭا ئاتايىن تازىلاشنىڭ ھاجىتى يوق. پەقەت ئالاھىدە ئەھۋالدا ئاندىن دوختۇرخانىغا بېرىپ تەشەببۇسكارلىق بىلەن تازىلىتىشقا توغرا كېلىدۇ. مەسىلەن، توسۇلۇش پەيدا بولۇپ، ئاڭلاش ئىقتىدارىغا تەسىرى يەتكەندە ياكى قۇلاقتىن يىرىڭ ئاققاندا، بۇنداق ئەھۋالدا دوختۇر ئاۋۋال تازىلاپ، ئاندىن داۋالايدۇ. نۇرغۇن كىشىلەر يۇيۇنغاندىن كېيىن پاختا پىلتىگۈچ بىلەن قۇلىقىنى تازىلاشقا ئادەتلەنگەن. ئۇلار پاختا پىلتىگۈچنىڭ ئۇچى يۇمشاق بولغاچقا، قۇلاققا زىيان يەتكۈزمەيدۇ دەپ قارايدۇ. ئەمەلىيەتتە پاختا پىلتىگۈچ بىلەن تاشقى قۇلاق يولىنىڭ دىئامېتىرى ئانچە پەرقلەنمەيدۇ. پاختا پىلتىگۈچ بىلەن قۇلاقنى كوچىلىغاندا قۇلاق كىرىنى چىقارغىلى بولمايلا قالماي، يەنە ئۇنى قۇلاق يولىنىڭ ئىچكى تەرىپىگە ئىتتىرىۋېتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە قۇلاق كىرى بەلگىلىك دەرىجىدە كىسلاتالىق خۇسۇسىيەتكە ئىگە بولغاچقا، ناغرىسىمان پەردىگە يېقىنلاشسا، ناغرىسىمان پەردىگە تەسىر قىلىپ، ئاڭلاش ئىقتىدارىغا تەسىر يەتكۈزىدۇ. بۇ ئەھۋال ئۇزاق مۇددەت داۋاملاشسا، قۇلاق كىرى ناغرىسىمان پەردىنىڭ ئەتراپىغا يىغىلىپ، ناغرىسىمان پەردە ۋە قۇلاق يولىدىكى تېرە شىللىق پەردىسىگە تەسىر كۆرسىتىدۇ. قۇلاقنى ئاتايىن كوچىلىغۇچ بىلەن تازىلاشنىڭ ھاجىتى يوق. ئۇنىڭ ئۈستىگە قۇلاق كوچىلىغۇچىلار ياخشى تازىلانمىغان ۋە دېزىنفېكسىيەلەنمىگەن بولسا، گىرەلەشمە يۇقۇملىنىشنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. دوختۇرنىڭ تونۇشتۇرۇشىچە، بالىلارنىڭ قۇلاق يولى چوڭلارنىڭكىدىن تار بولۇپ، قۇلاق يولى تېرىسىنىڭ ئىممۇن كۈچىمۇ ئاجىز بولىدۇ. قۇلاقنى كوچىلاش مۇۋاپىق بولمىسا، ھەتتا تاشقى قۇلاق يولى ياللۇغىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەگەر قۇلاق كىرى پۈتۈن قۇلاق يولىنى توسۇۋېلىپ، قۇلاق ئاغرىش، ئاڭلاش ئىقتىدارى تۆۋەنلەش قاتارلىق ئالامەتلەرنى كەلتۈرۈپ چىقارغان بولسا، دوختۇرخانىغا بېرىپ بىر تەرەپ قىلدۇرۇش كېرەك. كەسىپ نۇقتىسىدىن قارىغاندا، كۆرۈنەرلىك بىئارام بولمىغان ئەھۋالدا قۇلاقنى كوچىلاشنىڭ ھاجىتى يوق ئىكەن.